بۇ ھەربىي تەلىم-تەربىيە ئىشىغا كەلسە، بىرى بايا يۇقىرىدا دېگەندەك قارا يول بىلەن مېڭىپ ئۆگىنىدىغان بىر ھەربىي تەلىم-تەربىيە بار. بۈگۈن بۇنىڭ كۆپ ساندىكىسىنى دۇنيا تېررورچى دەيدۇ ھەدىسلەر. ئىلمىي مۇشۇ ئوقۇپ، ئاكادېمىك بىر شەكىلدە ئوقۇپ يېتىپ ماڭىدىغان بىر يول بار. مەسىلەن، تۈركىيە دەيلى. تۈركىيەدە بىزنىڭ ئادەملىرىمىز ئوقۇپ، بۇ مىللەتكە گېنېرال، ھەربىي جەھەتتە شۇ رەھبەر بولغۇدەكچۇ، بۇنداق ئادەم يوق. ئەمما بولدى دېسەك، ئۇ شۇ ماقامغا يەتكەن زامانلا ئۇ ئۇيغۇرلۇقتىنمۇ ۋاز كېچىپ، مىللەتنى تونۇمايدىغانلار بولۇپ كېتىدۇ. بۇ مۇنداق بىر خەتەرگە دۇچ كەلدۇق. ئوقۇۋاتقان ئادەملەر جىق ھازىر. ئەمما داۋادا مېڭىۋاتقان ئادەم يوق. ئەسلى بۇنى ئوقۇغانلارچۇ بەك مېڭىش كېرەك. ئوقۇغانلار، ھە، بىز بەك بىلىمىز، بۇ ئىش ئاقمايدۇ دەپ، ئاقمايدىغىنىنى بىلىۋالغىلىق. ئاقمايدىغان قىسمىغىچۇ ئۆزىنىڭ ئىلمىنى ئاۋاگە ئىشلىتىدۇ. بۇ نادان بۇلار. بۈگۈن دۇنيانى ئۇقماي مېڭىۋاتىدۇ بۇلار دەپ، بىزنى، بىز مانا داۋانى مېڭىۋاتقانلىقىنى نادانغا، جاھىلغا چىقىرىۋېتىپ، ئۆزىنىڭ ماڭماي جېنىنى بېقىۋاتقانلىقىنى، ئىلىم، ئۆزىنىڭ ئالىم پروفېسسور بولغانلىقىنىڭ ئىسپاتى قىلىپ، بۇنداق كۆرۈپ باقىدۇ. بۇ ئادەمنى نەچچە يەردىن تاپالمىدۇق. بۇ بىزنى ئەپسۇسلاندۇرىدىغان نەرسە شۇ. ئۇنىڭدىن قانداق قىلدۇق دېگەن چاغنىڭ بىز ئۆزىمىزگە يارايدىغان، ئۆزىمىزنىڭ دېگەن يېرىگە كېلىدىغانچۇ قارا يول بىلەن بىر ئۆگىنىپ، بۇنىچۇ خىتاينى ئۇرىدىغان بىر سەۋىيە، ئاتموسفېرا، روھ ھالىتى، ئىدىيە ھالىتىنى ھازىرلىشىمىزغا توغرا كېلىدۇ. بۇنىڭ كۈچ ھالىتىمىز ھازىر. خىتاينىڭ ئەنسىرەۋاتقان نۇقتىسى مۇشۇ. بۇ يەر دۆلەت بولاپ بېرىپ خىتاينى ئۇرۇپ بېرىدىغان ھېچقانداق يوق، ھېچقانداق يەردە. بىز شۇ ئۆزىمىز بىر يول، بىر ئۇسۇل، بىر چارە، بىر بۇرۇن پۇچقاقنى تېپىپ بېرىپ، ئاندىن ئۇرىدىغان نېمە خىتاي دېگەن نە؟ بۇ يەرنىڭ شۇ ئاندا ئىككى روھ، بىرى ئىمان بىلەن قۇرۇلغان مۇشۇ يولدا ئۆلىمەن دېگەن شاھادەت روھىنى يېتىلدۈرۈشىمىز. ئىككىنچى، شۇنىڭغا لايىق شۇ بەدەن فىزىكىي تەلىم-تەربىيە ئېلىشىمىزنى تەلەپ قىلىدىغان نەرسە. شۇڭا بۇنىڭغا شۇ بىز رىغبەتلەندۈرۈۋاتىمىز، بۇنىڭغا كۈچەۋاتىمىز. بۇ شەكىلدە چۈشەنسەڭ بولىدۇ. تەقىقلەردىن بۇ يەردىن قوپۇپ، ئىستانبۇلدا ئولتۇرۇپ، ماڭا ئىش تېپىپ بەرسۇن دېسەڭ، ئەنە ئىش تېپىپ بەرگىلى بولمايدۇ بۇ يەردە. ئىش تېپىپ بەرسىڭىز، قاپىلى چارشىغا بېرىپ ئىش قىلىڭ دېسەك بولىدۇ، مەھمۇد پاشاغا بارسىڭىز بولىدۇ، پاتروننىڭ قېشىغا بېرىپ ئىشلىسەڭ دېسەك بولىدۇ، مۇنداق ئىش قىلساڭ بولىدۇ. ئەمما بۈگۈنچۇ خىتايغا قارشىچۇ ئەمەلىي ئىش دېسىڭىز، شۇ بار ئىش نامايىش قىلىش، ئاشۇنىڭغا چىققىنى ئۇنىمايدۇ تېخى، شۇ ئىشقىمۇ تېخى بەدەلمۇ تۆلىمەيدۇ، ئاچمۇ قالمايدۇ، سۇنى بىللە ئېلىپ بېرىپ، تاماقنىمۇ بىللە بېگۈزۈپ قىلىۋاتقان، يېگۈزۈپ قىلىۋاتقان نەرسە. بۇ يەرگە بارغىنى ئۇنىمىغان ئادەم ئۆلىدىغان يەرگە قانداق بارىدۇ ئەمدى؟ بۇ ئىش ناھايىتى خالىسانىلىقنى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مېنىڭ ھاياتىم ۋە ماماتىم ئاللاغا، ئالەملەرنىڭ رەببىگە ئائىت. مېنىڭ ئىش ھەرىكىتىممۇ شۇ ئالەملەرنىڭ رەببىنىڭ شۇ كۆرسەتمىشى، شۇنىڭ تەقەززاسى، شۇنىڭ ئۇيغۇن شەكىلدە ماڭىمەن. بۇنىڭدىن ئاللادىن ساۋاب ۋە رەھمەت، جەننەت تەلەپ قىلىمەن دەيدىغان مۇشۇ روھ ئارقىلىق بىز ما ئالەمنى رەسمىي تىك تۇرغۇزۇپ، خىتاينى شەرقىي تۈركىستاندىن شۇ ئۆلۈپ بولاپ قۇتۇلدۇرىمىز دېمەكچى. بۇنى ئۆلۈپ بولا دېسەك، بۇ گەپنى ئۇقىدىغان كۈن يوق. ئۆلۈپ بولساڭ ۋەتەندىن قۇتۇلغاننىڭ نېمە ئىشى يوق دەيدىغان بىر ئەخمەقنى چىقىدۇ. مۇشۇ روھ كېلىپ، بىز ئۆلۈپ كېتىمىز، يەنى ياشايدىغانلا بولىدۇ. ئاشۇنداق تۇتۇپ ماڭىدۇ. قائىدە بۇ. مەنتىقەن بۇ. خىتاي دېگەن ئەنسىرەۋاتقان روھ دەل مۇشۇ ھازىر. شۇڭا مەسچىتلەرنى چېقىپ، قۇرئاننى كۆيدۈرۈپ، دۇتار ئۇسسۇلىنى چالدۇرۇپ، ئاندا ئەدەبىيات سەنئەتنى ئۆزگەرتىپ، پەقەت قۇرۇقلانمىش نەرسىگە ئايلاندۇرۇپ قويغان. بۈگۈن خىتاي بىزگە چوق، بۇ خىتاينى قايلاڭلار، ئويلىساڭلار خىتاينىڭ دۈشمەنلىكىنى، مەن كۈنلۈكىنى كۈنلۈك ھەر قانداق نەرسىنى قارىسام، كۆرسەم، تەتقىق قىلىمەنكى، بۇ گۇينىڭ دۈشمەنلىكىنى، ۋاي، ما ئىنسان مۇنداق دۈشمەنلىك قىلمايدۇ بىر-بىرىگە. بۇ مىللەتنىڭ ئىدېئولوگىيىسىدىن تارتىپ، ئەدەبىيات، سەنئەت، ئۆرپ-ئادەت، مەدەنىيەت، كۈلتۈرى، ھازارەت، ئېلىم-سېتىم، چىقىشى، ياشاش، دوپپا كىيىش، ساقال قوياش، كىيىم كىيىش، ئولتۇراش، قوپۇشىغا قەدەر ئارىلىشىپ، بۇ مىللەتنىڭ مەنىۋى تۇيغۇسىنى تامامەن ۋەيران قىلىۋەتتى. مەنىۋىياتىغىچۇ ئېغىر دەرىجىدە بۇزغۇنچىلىق قىلدى. بۇنى دۈشمەن دېمىگەن گۇي، خىتاينى دۈشمەن دېمىگەن گۇي، ئادەم ئەمەسمۇ ماۋۇ؟ خىتاينى مۇشۇنداق قىلىپ، خىتاينى يەنە ياخشى كۆرىدىغان گۇي. ئەي، خىتاينى ياخشى كۆرگۈچە ئىت بىلەن چايان مۈشۈكنى ياخشى كۆرگىن گۇي. خىتاينى ياخشى كۆرەمسەن؟ بۇنىڭ قىلىۋاتقان زىيانكەشلىكى ھەممە ساھەگە ئورتاق ھۇجۇم قىلىپ، ھەممە ساھەگە ئورتاق بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ يا مانا خىتاي. ۋاي، ماندا رەزىل، ئىپلاس، توخۇنىڭ پوقى، مەرەز بىر مەخلۇق يوق جۇما بە. بۇنىڭ قىلغان زىيانكەشلىكىنى ئويلىسام ياتالمايمەن. ماگۇنىڭ قايناڭ. بۇ يا تىل، بىر مىللەتنىڭ بۇ دۆلەت ھاكىمىيەت دېگەن مىللەتنىڭ تىلى، ئۆرپ-ئادىتى، يېزىقى، مەدەنىيىتى، كۈلتۈرى، ئۇنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەتلىرى، ئەخلاق، ھەممە كاپالەتلىك قىلىدىغان نەرسە بۇ. ما خىتاي دەۋاتقان، بۇنى مەنغۇ ھۆكۈمەت دېمەي، ما قاراقچى پۈتكۈل ساھەگە ئورتاق بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. قانداق بولۇپ ھۆكۈمەت بولىدۇ بۇ؟ شۇ دۆلەتكە تەۋە بولغان مىللەتنىڭ مەدەنىيەت، ئۆرپ-ئادىتى، كۈلتۈرى، ئېتىقادى، ئەدەبىياتى، سەنئىتى، ھەممىنى شۇ دۆلەت ھاكىمىيىتى تەرىپىدىن قوغدىلىدىغان ۋە كاپالەتلىك قىلىدىغان نەرسە. بۇ نەرسە ھەممىسى خىتاي تاجاۋۇزچىلىق، باسقۇنچىلىق، ما جىنايەتچىلەر تەرىپىدىن ھەممىسى ۋەيران قىلىپ، باسقۇنچىلىققا ئۇچراپ، بۇزۇپ تاشلىنىۋاتىدۇ، ۋەيران قىلىنىۋاتىدۇ يا بۇ يەردە. يەنى مۇشۇنداق تۇرۇۋاتسا، خىتايغا نەپرەت قىلىدىغان، بىر يۈرىكىدىن چىقىرىپ نەپرەت قىلىدىغان گۇيدىن بىرىنى تاپالمىدىم جۇمۇ مەن تېخى. ئاۋەدىكى ئا قىرغىنچىلىقنىڭ ھېچقاندىقىنى تونۇمايۋاتقان گەپ ما مىللەت جۇمۇ تېخى. پۈتكۈل ئادەم 80-90 كىشى ئادەم يالىڭاچ تاقىلىۋېتىدۇ. بۇ ھاكىمىيەت بېشىغا ئاتىدىغان ياغلىق چاچ بىلەن ھەپىلىشىدىغان نەرسىمۇ بار؟ كىيىم بىلەن ھەپىلىشىدىغان نەرسىمۇ؟ بىر مىللەتنىڭ مەدەنىيىتى، كۈلتۈرى، ھازارىتى، ئۇنىڭ ئىجتىمائىي مۇناسىۋىتىنى گۈزەل شەكىلدە كاپالەتلىك قوغدايدىغان نەرسە ھاكىمىيەت دېگەن. بۇ قاراقچى بۇزغۇنچىلىقتىن باشقا نەرسىنى قىلماقلىقكەن. شۇڭا بۇ يەردە بۇ مەسىلىگە كەلگەن چاغدا قېرىنداشلىرىمىز ئۇنىڭدىن، بۇنىڭدىن خاپا بولۇپ، ئۆزىنىڭ يولىنى تاپالماي جان باقىدىغان، نان يەپ گەندە ئىشلەپ چىقىرىدىغان مەخلۇققا ئايلىنىپ كەتمەي، ناننىمۇ يېسۇن، گەندىنىمۇ ئىشلەپ چىقارسۇن، بىرىنچى قېتىم دۈشمەننى تونۇسۇن، دۈشمەنگە قارشى مەن نېمە ئىش قىلالايمەن؟ بۇ دۈشمەنگە قارىتا مەن نەدە؟ دۈشمەن قانداق دۈشمەن؟ بۇ دۈشمەنگە قارشى مەن نەدە تۇرۇپ نېمە ئىش قىلىۋاتىمەن دەپ ئۆزىنى بىر ئاختۇرۇپ، ئۆزىنى بىر تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ئۆزىنىڭ دۈشمەننى تونۇپ، دۈشمەنگە قارشى نەدە ئىكەنلىكىنى بىر بېكىتسۇن ما مىللەت. ئېنىڭدىن كېيىن ئاللا بىر يەردىن بىر چىقىش يولى بېرىدۇ. مېنىڭ كۈچەۋاتقان نۇقتام زاتەن مۇشۇنىڭدا شۇ. بۇ ئىنسانلارغا بۇ يەردە تاياق يەش، ئاچ قېلىش، زۇلۇم كۆرۈش ئەمەس بۇ. ما خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى كۈرەشنىڭ خاراكتېرىنى، تەبىئىتىنى ئۆگىنىۋالدۇق دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. ماۋۇ بۇنى ئۆگەنمەي، بۈگۈن مانى زۇلۇمغا قارشى كۈرەشكە ئايلاندۇرۇۋالدى مانى. ما داۋانى كامپقا قارشى كۈرەشكە ئايلاندۇرۇۋالدى، ئانىسى بىلەن دادىسى بىلەن كۆرۈشمىگەنلىك كۈرىشىگە ئايلاندۇرۇۋالدى. مۇ يەردىكى چوڭ بىر خاتالىق مۇشۇ تۇغۇپىلاقلىق بۇ. بۇ خاتالىق ئاندىن نۇرغۇن خاتالىقنى تۇغۇۋاتىدۇ. ئۇ چىرىپ چىققانلار بىزنىڭ ۋەكىلىمىز ئەمەس، بۇ داۋانىڭ ۋەكىلى ئەمەس. نېمىنى كاللىسىغا بۇنى، روھىي دۇنيالىق تاقىۋېلىپ ئادەمنى چىرىپ چىقىپ. سەن نېمە ئىش قىلىسەن بۇ يەردە؟ مەن نېمە ئىش قىلىمەن بۇ يەردە؟ مەن كىم؟ شۇڭا بۇ داۋانى ئانامنىڭ، دادامنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ داۋاسى دەپ چىققان زامان بۇ ئىش خاتا بولدى دېدۇق بىز. دېسەك، بۇنى بۇلا بىلمەيدۇ دېدى. نېمىنى بىلمەيمىز ھەي؟ بىز بىلىمىز بۇنى. ئاناڭنى، داداڭنى ھەممىنى بەدەل تۆلەپ، قۇربان بېرىپ، تۇپراقنى قۇتۇلدۇرۇش كۈرىشى بۇ. ئاناڭ بىلەن داداڭ نېمە ئىش سوراپ قويدى؟ ھەممىسى ئېنىقلىق شۇ. ئارقا قىل بىزنىڭ شۇنداقمۇ يا؟ ھەممىسى ئارقا قىل بۇنىڭدىن كېيىن چىقىدۇ. ئۇ ۋەتەن دېگەن قىيامەتكىچە باقىي نەرسە، ئىنسان دېگەن شۇ پانىي نەرسە بار. بۈگۈن ۋەتەن بىلەن ئالاقىسى يوق، ئۇرۇق-تۇغقان داۋاسىغا ئايلاندۇرۇۋېلىقلىق بۇنى. چىرىپ چىقىشنىڭ داۋاسىغا ئايلاندۇرۇۋېلىقلىق. يەنى خىتاي ئوڭشىلىپ قالسا چىرىپ كېتىمەن دەيدىغان نېمىسىنى بۇ ئۇچىغا چىققان كۆڭۈل قارىلىق بۇ. ھايۋان بۇنداق قىلمايدۇ ھە. شۇڭا بۇ داۋانى تۇپراق داۋاسىغا ئايلاندۇرۇۋەتتى. ئىشغال داۋاسىغا، تاجاۋۇزچىلىق داۋاسىغا ئايلاندۇرۇۋەتتى. بۇ داۋاغا شۇ خەلقئاراغا بىز ئومۇميۈزلۈك دېدۇق. بارلىق قېرىنداشلىرىمىزغا. ھەممەيلەنگە شۇنى دېدۇق. سىلەر ما داۋاسىنى ما خىتاينىڭ ما ئاچ قېلىش، توق قېلىش، كامپ كۈرىشىدىن چىقىپ، ما ئىشغال داۋاسىغا، تۇپراقنى بېسىۋېلىدىغان تۇپراق دېگەن يەرگە كەلتۈرۈپ، مۇشۇ يەرگە ئاپىرىڭلار دېدۇق. بىز ھەممەيلەن قۇرۇلتايدىكىلەر بارلىق شۇ ئۆزىنى شۇ مۇسائىدەت ئىزدىنىۋاتقان ھەممەيلەنگە دېدۇق بىز بۇنى. 10 نەچچە يىلنىڭ مايىنى داۋاملىق دەۋاتىمىز. يالغان دېمىدى دەپ باقسۇن قېنى. نېمە ئۈچۈن بۇ ئۇيغۇر دەرنەكلەر قويۇشقا بەك ئامراق بولۇپ كەتتى دېسەڭ، خىتاي خاپا بولمايدۇ دەيدۇ. ئۇيغۇر دەرنەك قىلساق، خىتاي خاپا بولمايدۇ. ئۇيغۇر مەسىلىسى بولغاندىن كېيىن بۇ ئۇيغۇرچىلار بىلەن بىز ئېپلىشىپ قالىمىز دەيدۇ. ئۇيغۇرنىڭ داۋاسى نېمە دەيدۇ؟ تۈرمىگە سولىمىسا شۇنداقمۇ؟ ناننى ئوبدان يېسە، سەللىنى يۆگەپ نامازنى ئوقۇسا، دۇتارنى چېلىپ ئۇسسۇلنى ئوينىسا، بارغان يەرگە بارسا، سولاپ كامپقا تاقىلىپ كەتسە، ھېلى بولدى شۇنداقمۇ؟ بۇنىڭدا كېلىشىپ قالىمىز دەيدۇ خىتاي. مەسىلەن، تۈركىستان مەسىلىسى كېلىشەلمەيمىز دەيدۇ. يەنى تۇپراق مەسىلىسى كېلىشەلمەيمىز دەيدۇ. بىز بۇ تۇپراقنى خىتاي، ما تۇپراق ئاشقازىنىڭدا ياكى يېرىپ ئوپېراتسىيە قىلىپ ئالىمىز، ياكى قۇستۇرۇپ ئالىمىز دېدۇق. بۇنى 15-20 يىل بۇرۇن دېدۇق بۇنى. بۇنى تېخى ئۇيغۇرنىڭ ھېچقانداق ئۇقىدىغان بىر ئادەم يوق بۇ گېپىمنى. خىتاي بىلىدۇ بولمىسا بۇنى. ھە، ئاندىن بۇ، ئاندىن بۈگۈن سىلىگە ئاشۇ ھېلىقى بۇنى ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقان، ئاچ قېلىش، تۈرمىگە سېلىش، ھە، ئېزىلىش، ئېزىلمەسلىك، مەسىلىسىگە ئايلاندۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن بۇ ئىنسىيادى شۇ نۇقتىدىن قاراۋاتىدۇ. بار، فېيسبۇكتىكىلەر. ئاڭلىشىۋاتاملا؟ بۇلار ئىنسىيادى مۇشۇ چىقمىسا دەۋاتقاندىن كېيىن، بۇلار ئاندىن داۋاملىق ئۆزىنىچۇ، بۇ ئېزىل دەۋاتساق، ئاندىن باقىغۇ ئوخشاش ئۆينى كۆرۈپتۇ، ياساپتۇ. ئۆي ياسىلىدۇ. ئاشۇ لىۋىيە، ئافرىقا دۆلەتلىرىدە نۇرغۇنلىغان چىرايلىق ئۆيلەر بار، ياساقلىق، نۇرغۇنلىغان كەمبەغەللەر بار. بىز بۇ مەسىلىنى بۈگۈن ياساقلىق ئۆي يوق دېمىدۇق، ياساقلىق بىنا يوق دېمىدۇق. بىز خىتاي بۇ يەردە ئىشغال قىلىۋالدى دېدۇق. بۇ تۇپراق خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنىۋالدى. خىتاينى چىقىرىۋېتىپ، بۇ دۆلەت، بۇ تۇپراقنىڭ ئەسلى ساھىبى، ئىگىسى دۆلىتىنى قۇرۇپ ياشايدۇ دېمەكچى. بىز مۇشۇ نۇقتىدا ئورتاقلاشساق بولىدۇ. قالغىنىنىڭ ھەممىسى ئالدامچىلىق. قالغىنىنىڭ ھېچقاندىقىنى قوبۇل قىلىشقا بولمايدۇ. ئۈچكە بىر بالا دېدى، مەن كۈنلۈك بىر سوئالغا ئۇچراپ تۇرىمەن. بىزنىڭ بۇ كۆرۈشىمىز خىتاي بولغانلىقىغىلام ئۈچۈنلام قارشىمۇ دېگەن سوئالنى قويدى. مەن خىتاينىڭ خىتاي بولغانلىقىغىلام ئەمەس، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر تۇپراقنى بېسىۋالغانلىقىغا، ئېنىڭ يەر ئاستى ئۈستى بايلىقىنى بۇلاپ ئەچكەنلىكىگە، ئېنىڭ ئىگىسىگە زۇلۇم قىلىپ، ئۆلتۈرۈپ، قىيىن-قىستاق سېلىپ، باسقۇنچىلىق قىلىپ، خورلاۋاتقانلىقىغا، ئېنىڭ ئىدېئولوگىيىسى دۇنياغا قارشى بولغان دىنىغا قارشى تۇرۇۋاتقانلىقىغا، يەنى يىغىپ ئېيتقاندا، خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى بېسىۋېلىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشىغا قارشى كۈرەش بۇ. خىتاي بولغانلىقى ئۈچۈنلا قارشى تۇرۇۋاتمايمىز بۇ يەردە. خىتاينىڭ تۇپراقنى بېسىۋېلىش، ئۇ يەردە ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلارغا قارشى ئېلىپ بارغان كۈرەش. بۇ كۈرەشنىڭ بېشىدا تۇپراقنى بېسىۋېلىش جىنايىتىگە قارشىمىز. بۇ تۇپراقنى بېسىۋېلىش جىنايىتىگىلا قارشى تۇرساق، قالغان مەسىلە ھەل بولاپ كېتىدۇ. بولمىسا تۇپراقنى بېسىۋېلىش قارشى تۇرماي، خىتاينىڭ بۈگۈنچە زۇلۇم قىلغانلىقى، بۈگۈن ئاشۇ زۇلۇمنى توختاتسا، بۇ ئىش تۈگەيدۇ دەپ قالساڭ، ئىنتايىن كالتىپەملىك، ئەقىلسىزلىك، يەنى شۇ خائىنلىق، ئاسىيلىقتىن باشقا نەرسە ئەمەس بۇ. ئۆزىنىڭ ۋەتىنىگە، تۇپرىقىغا قىلغان خىيانەتتىن باشقا نەرسە ئەمەس. بۇنىڭغا يول قويالمايدۇ ئەمدى. بۇنى ئوبدان ئايدىڭلاشتۇرۇۋالساق بولىدۇ. بىز بۇ يەردە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى، شۇڭا نەچچە قېتىم دېدۇق، شەرقىي تۈركىستاندىكى ئىككى خىل نېمىسى بار؟ خىتاينىڭ ئىككى خىل ھالىتى بار. بىرىنچى، خىتاينىڭ شۇ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى ھەرىكەت، يەنى شۇ يەردىكى مەۋجۇدىيىتىگە، يەنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مەۋجۇدىيىتىگە قارشى جىنايەت، يەنە بىر شۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى زۇلۇملارغا قارشى جىنايەت. بۈگۈن دۇنيا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى ئەمەس، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشلەۋاتقان جىنايەتلىرىنىڭ بىر قىسمىغا قارشى. ھەممىسى كېتەلمەس. ئەۋە بۇلاڭچىلىق بار. ھە، شۇنداقمۇ يا؟ مال-مۈلۈكنى بۇلاڭچىلىق قىلىۋاتىدۇ. كىشىلەرنى نۇرغۇن جەھەتتىنچۇ ئالداۋاتىدۇ، مەنىۋى جەھەتتىنچۇ مائارىپىنى، ئىدېئولوگىيىسىنى خاراب قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭ ھەممىسىغا دېمەيۋاتىدۇ. پەقەت تۈرمىگە سەل كامپىغا سولاپ قويغانلىقىدىن گەپلىشىۋاتىدۇ. بىزنىڭ بىر قىسمىغا قارشى تۇرۇۋاتىدۇ دېيىشىمىزگە سەۋەب دۇنيادا. بۇنى تەتقىق ۋە تەھلىل قىلىپ تۇرۇۋاتىمىز كۈندىكى بىز. بىز بۇنىڭچۇ ھەر ئىككىلىگە قارشى. بۇنىڭ قايسى بىرىنچى ئورۇندا تۇرىدۇ بۇنىڭ قارشى تۇرۇشىنىڭ دېسەك، بىرىنچى قېتىملىق قارشى تۇرۇشىمىز خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مەۋجۇدىيىتىگە، يەنى ئىشغالىيىتىگە قارشىمىز. بۇ ئىشغالىيەت ئاخىرلاشقان چاغنىڭ ئۆزىدە، بۇلاڭچىلىق، ئېزىش، تۈرمىنى سولاش، مەدەنىيىتى، كۈلتۈرىنى، مەسچىتىنى چېقىش، خورلاش، دەپسەندە قىلىش ئىشلىرىنىڭ ھەممىسى تۈگەيدۇ بۇ يەردە. مانا مۇشۇ ۋاقىتقا قەدەر بۇ سىياسىي رەھبەرلەر، ياشلىرىمىز، ئۆسمۈرلىرىمىز ئۆزىنىڭ نەدە، قايسى پىكىرگە ئىكەنلىكىنى ئۇقمايدۇ. كىم ھېكايە يېزىپ قويسا، شۇنىڭ كېيىن توغرا دەپ كېتىپ قالغان راستچىلار. ئۇ ھېكايىنىڭ ھەممىسى توغرا بولۇشى مۇمكىن. ئەمما ما شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ تەبىئەتىگە ئۇيغۇن بولۇشى لازىم. غايىسىغا، بۇنىڭ يېتەكچى روھىغا ئۇيغۇن بولۇشى لازىم. شۇڭا ياشلىرىمىز بۇ شەكىلدە چۈشەنسە بولدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.